ته سائين توهان جو جيڪو واپار آهي اهو ڇا آهي ڇا ڪندا آهيو؟ معنيٰ ته توکي خبر هئي نه ته مان واپاري آهيان. مون کي خبر آهي پر مان ماڻهن کي ٻڌائڻ پيو چاهيان نه توهان جي ته پوء واتان. هي هيڏي باقي ڇا جي لاء پيو يخي هڻين؟ ها معنيٰ تون منهنجي انسلٽ پيو ڪرين نه. گهران ڪانوڙجي آيا هو ڪو نه مسئلو آهي؟ معنيٰ تون منهنجي بيعزتي پيو ڪرين نه مان کي گهرائي انسلٽ پيو ڪرين ته معنيٰ جيڪو آهي تون ڪجهه تعارف پيو ڪرائين ته تون ڪير آن؟ توهان چڙي ڇو ٿا وڃو ان ڳالهه توهان جو تي؟ ڀلا اهڙو ڪو ڪنو ڪاروبار آهي ڇا جو توهان ٻڌائڻ ئي پسند نٿا ڪيو شرمساري ٿي توهان کي ڇو نٿا ٻڌايو؟ او حرام خور چپ ڪر بابا چپ ڪر تنهنجو نه وڃي وچ ۾ جڏهن ٻه معزز ماڻهو ڳالهائن ٿا ته تنهنجو وچ ۾ ڪهڙو ڪم آ؟ مان پوليس واران تشويش ڪندو هشي ڪندو نه مان ٻه چرس کيچي وجهي ٻه پادر هڻي ٿاڻي ويهايان سٺو ٿئي. سائين هڪڙو منٽ هي اسان جا مهمان آهن مطلب ٿورو جذباتي گهٽ ٿيو ٻڌايو توهان ڇا ڪندا آهيو؟ بابا مان جيڪو آ مونکي هن شهر جو ٻچو ٻچو سڃاڻي. ها مان ڪو تو وانگر ٿوري آن ته گهر جي ڪنهن وٽي تي ويهاڻي تي نالو ناهي منهنجو. ڪندا ڇا آهيو ٻچو ٻچو ٿو سڃاڻي ڪهڙو واپار ڪندا آهيو؟ واپار کوڙ ڪندا آهيون ۽ اسان موسم جي حساب سان ڪندا آهيون مان جيڪو آ ڪو ڏانداري کڻي روڊ تي بيٺو هوندو آهيان مان ڪو ڌاڙيل آهيان مان ڪو چور آهيان ڌاڙيل آ ته مان ڌاڙا هڻندو آهيان. توهان ڪنهن مهل چئو ٿا واپاري آهيان ڪنهن مهل چئو ٿا ڌاڙيل آهيان ڪيئن طبيعت ۾ چاڪئي ناهي يا ڪو مسئلو آهي ته ٻڌايو. باقي هي هيڏي يخي ڇا تي آئي هاڻي مان ٻڌايان ٿو يار هاڻي مونکي ڪاوڙ ٿو تون ڄارائين مانکي گهرايو باقي تون ڇا جي لاء آ. بابا انٽرويو لاء گهرايو آهي ته توهان واپاري آهيو عيد کان پهريون توهان رڳڙو ڏنو آهي ماڻهن کي ان جي باري ۾ پڇڻو آهي پر توهان جو ڪاروبار آهي ڪهڙي آهي جنهن جي ڪري معنيٰ توهان جو ڪاروبار ٻڌايو ڇو نه ٿا اهڙو ڪهڙو ڪاروبار آهي پوليس واري ڳالهه ته. مان سائين روڊ تي بيهي ڏانداري کڻي پئسن کي نوٽن کي ائين ميڙيندو آهيان رهڙيندو آهيان پئسن کي هيء ڪار هوندي آهي منهنجي. روڊ تي ته پئسا ته ڪونه ميڙبا آهن ڪا ٻي شيء هوندي آهي ڏانداري سان ميڙبي آهي. پوء توهان ڪو ڪم ٻيو ٿا ڪيو ٻڌايو ٻيو ٿا. پوء باقي ڇا جي لاء هي ابتا سبتا سوال ٿو ڪرين مون کي هان؟ آهي نه هارن جي لائق وجهجني ني هار جي ڪر.